بیا نوکیں راہے شوہاز کنیں۔ نبشتہ کار مریم سلیمان۔ دہمی بار۔ شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ اے اولی رند ات کہ امریکہ ءَ بس ءِ سفر ءَ کنگ ءَ ات۔ بس چہ نودربراں پر ات۔ چین، جرمنی، اٹلی، کوریا، جاپان، سوئٹزرلینڈ، نیدرلینڈ، فرانس، اسپین، برازیل ءُ میکسیکو ءِ نودربرانی تہا اے بلوچیں نودربر ہم ہوار ات ءُ اشانی ہمراہ اتنت کیری ءُ لیزا کہ اشانی راہدربر اتنت۔ اوریگن ءَ چہ سہب ءِ مہلہ درآیگ ءَ رند شپ ءِ نیم پاس ءَ آ سین فرانسسکو ءَ سر بیتنت۔ چد ءُ پیسر آئی ءَ تہنا امریکہ ءِ راستیں دروشم، آئی ءِ کسانکیں شہر یا کہ آئی ءِ بنجاہی شہر واشنگٹن دیستگ ات۔ بلے آ دراہیں جاہاں چہ اے شہر جتا ات۔ شپ ءِ نیم پاس ہم چہ روچ ءَ کم نہ ات۔ برز برزیں ماڑی، مزن ءُ پراہیں دگ ءُ پدا دگانی سرا چہ گاڑیاں چکار۔ منال ءَ کیلیفورنیا ءِ نام پیسرا ہم اشکتگ بیتگ ات، بلے ایشی ءِ باروا دگہ ہچ نہ زانتگ ات ئے۔ بلے وہدے کہ بس سین فرانسسکو شہر ءِ تہا پترت، کیری کیلیفورنیا ءِ باروا گوشان بیت۔ امریکہ ءِ روبرکتی زرباری نیمگ ءِ ریاست کیلیفورنیا کہ چہ طلاہ ءِ ریاست، دی گولڈن اسٹیٹ ءِ نام ءَ زانگ بیت، امریکی معیشت، باپار ءِ تہا مزنیں ارزشتے ءِ واہند انت۔ اے باروا ہم کیری ءَ آہاناں گوشت تو ایشی ءِ سوب ہم گوشت ئے۔ یکے و کیلیفورنیا چہ قدرتی معدنیات بزاں طلاہ ءَ چکار انت۔ دومی کیلیفورنیا ءِ تہا کشت ءُ کشار ہم سک باز بیت ءُ سیمی ایش کہ دنیا ءِ مستریں تامر جوڑ کنوکیں انڈسٹری بزاں بالی ووڈ ءِ کارگس ہم ہمے ریاست ءِ شہر لاس اینجلس ءَ انت کہ امریکہ ءِ دومی مستریں شہر انت۔ اے شہر سرجم ءَ ہمے وڑیں کہ من تامرانی تہا دیستگ۔ انی و شپ انت، بلے باندا سہب ءَ زانگ دنت کہ اے شہر تہنا وتی برزیں ماڑی ءُ مزن شہرے بیگ ءِ سوب ءَ زانگ دنت یا ایشی ءِ قدرتی دروشم ہم است، چو کہ منی کسانکیں تیاب دپی شہر ءِ پیما۔ کیری کیلیفورنیا ءِ دیمرئی ءِ بارہ ءَ گوشگ ءَ ات کہ چون 1859 ءَ اودا طلاہ درآیگ ءَ رند مہلوک ءِ زند ءِ دراہیں وڑ ءُ پیم بدل بیتگ انت ءُ زند آسودگ بیگ ءَ ہوار نی کیلیفورنیا ءِ تہا امریکہ ءِ سیرتریں مردمانی مزنیں کچے آباد انت۔ اے اشکنگ ءَ گوں گوشے آئی ءِ چم ارمانیگ بیت انت۔ آ بس ءِ دریگ ءَ ڈن چارگ ءَ لگ ات۔ دیما کیری ءَ چے گوشت، بلکیں آئی ءَ ہچ نہ اشکت۔ یک بے وس کنوکیں راستے آئی ءَ چہ اندر ءَ جست ءَ ات کہ آئی ءِ ملک ءَ دنیا ءِ ششمی مستریں طلاہ ءِ مڈی ءِ بنجاہ انت۔ گڑا پرچا آئی ءِ راج چہ درستاں بزگ تر انت؟ پرچا آئی ءِ راج ءِ زند آسودگ نہ انت؟ اگاں طلاہ ءِ درآیگ یک ریاستے ءَ چہ بزگی ءَ کشیت ءُ دیمرئی ءِ ہما سیمسراں سر کت کنت کہ آ ریاست دنیا ءِ سیرتریں مردمانی بنجاہ جوڑ بیت، گڑا ادا دیر یک انچیں ہلکے است کہ اودا درآیوکیں 45 معدن ہچ درد ءَ نہ ورنت۔ پرچا زند یک بددعائے جوڑ بیان انت پہ ہمے ہلک ءَ کہ واہند انت گنج ءِ؟ پرچا؟ پہ آئی ءَ اے دراہیں چیزانی سرپد بئیگ دنیگت ءَ گران ات، پرچا کہ نہ آئی ءِ عمر اینچک ات ءُ نہ کہ آئی ءَ زانت کہ سیاسی لیباں سرپد بہ بیت، بلے اے پیمیں جستاں مدام آئی ءِ ذہن بے وس کتگ ات۔ آئی ءِ دلگوش سرجم ءَ وتی نیمگ ءَ برتگ ات ءُ آئی ءَ پکر کتگ ءُ جیڑتگ ءُ تہنا وت ءَ جستے کتگ۔ پرچا کہ آئی ءَ زانتگ ات کہ آئی ءِ جستانی پسو اودا کسے ءِ کرا نیست انت۔ پرچا کہ آئی ءَ زانتگ ات نہ آئی ءِ جاہ ءَ کسے زانت ءُ نہ اودا کسے آئی ءِ جیڑہاں سرپد بیت۔ چہ ہیالانی دنیا ءَ درآیگ ءَ گوں یک برے پدا کیری ءِ توار آئی ءِ گوشاں کپان بیت۔ کیری گوشگ ءَ ات کہ اے شہر ءَ اولی مردم کہ اتکگ آئی ءِ نام سینٹ فرانسس بیتگ، ہمے ہاترا ایشی ءِ نام سین فرانسسکو نامینگ بیتگ۔ اے شہر ءَ تاں چار روچ ءَ تر ءُ تاب ءَ رند یک برے پدا دنیا ءِ کنڈ کنڈاں چہ آیوکیں وتی نوکیں ہمراہاں گوں آ کوکیل شہر کہ پہ آئی ءَ نی آئی ءِ لوگ ءَ اودا سر بیت ءُ یک برے پدا زند وتی وڑا روان بیت، وانگجاہ، کمیونٹی سروس ءُ مہمانداریں کہول ءَ گوں۔ گوستگیں روچانی تجربت کہ پہ آئی ءَ زند ءِ وشتریں روچانی تہا ہوار اتنت، آ ودار ءَ ات کہ کدی نہ کدی دزگٹیاں چہ وہد برسیت ءُ آ وتی تجربگاں قلم بند بکنت، ماں وتی رودپتر ءَ ءُ آ وہداں نمیران بکنت، بلے سین فرانسسکو ءَ چہ آیگ ءَ رند وانگجاہ ءِ بازیں کار آئی ءَ سرجم کنگی اتنت ءُ دراہیں کاراں رند دومی روچ ءَ آ وانگجاہ ءَ شت۔ بلے آ ودار ءَ ات کہ کدی نہ کدی آ لوگ ءَ سر بہ بیت ءُ پدا آ دراہیں گپاں گوں وتی دزگوہار وتی رودپتر ءَ بہ درشانیت، بلکیں اینچو ودار آئی ءَ کت نہ کت۔ پمیشکا بریک ءِ وہدا اے روچاں آ گوں وتی دزگواراں نہ شت، بلکیں وانگجاہ ءِ کاہانی بزاں لون ءِ تہا ایریں یک دراجیں داری بنچے ءِ سرا نشت ءُ چہ وتی بستہ ءَ وتی رودپتر ءُ قلمے کشت۔ چہ سارتی ءَ آئی ءِ دست گوشے نبشتہ کنگ ءَ مکن کنگ ءَ اتنت، بلے وہدے کہ آ نبشتہ کنگ ءَ نشت، گڑا سارتی، گوات، ہور ہچ آ نہ داشتگ ات۔ بس آ بیتگ، آئی ءِ مارشت ءُ آئی ءِ قلم۔ ہمے میانجی ءَ دیر یک نودربرے پدر ات، بلے گیشتر وانگجاہ ءِ ماڑی ءِ تہا اتنت۔ پدا دیم پہ دیم کوکیل شہر ءِ برفاں مانپوشتگیں کوہ ءُ پدا دومی نیمگ ءَ برز ءُ بالادیں درچکانی قطار۔ ہمیشانی نیام ءَ نشتگ ات، بلے آ چہ اے قدرتی دروشم ءَ پہک بے سما ات۔ آ نبشتہ کنان ات، گوشے درچک کوہانی تہا سرگوست چو کسہی توارے ءَ جکسگ ءَ اتنت، بلے آ بے سما ات۔ آئی ءِ سر جہل ءُ یک دستے رودپتر ءِ تاکے ءِ سرا ءُ دومی دست ءَ قلم ات۔ نی و پہک انچو سما بیت کہ من وابے گندگ ءَ آں یا یک کتابی زندے گوازینگ ءَ آں۔ من ءَ یات کنت، وتی پنچمی جماعت ءِ انگریزی ءِ کتاب وہدے کہ ما گولڈن گیٹ برج ءِ باروا ونتگ ات، بلے کدی ہم اے نہ زانتگ ات کہ یک روچے من ہمے پہل ءَ چم ءِ وت گنداں یا ہمیشی ءِ سرا اوشتاں۔ زند بنی آدم ءَ کجا چہ کجا برت کنت، ایشی ءِ اندازگ من ءَ نوکی بیگ ءَ انت۔ روچ ءِ برانز زر ءِ آپانی سرا انچو کپگ ءَ اتنت، گوشے ہمے برانزاں سرجمیں زر درپشناکیں منگیرے ءِ تہا کتگ ءُ آپ ءِ تہا گوشے لاس ءُ الماس گوں تلا ءُ مروارداں چو استالانی پیما رژن تالان کنان اتنت۔ پدا ہمے زر ءِ برزی نیمگ ءَ برز ءُ شاہگانیں آ پہل وتی ڈولداری ءَ چو منی چماں گوشے یک وہدے بادشاہانی رو آ ءِ جاہ بیتگ۔ گوشے زاناں چاکری دور ءَ چاکر ءَ پہ وت بندائینتگ، بلے بیا کہ منی ہیال رد ات۔ من امریکہ ءَ اوشتاں، بلوچیں مزارانی گوستگیں پہلاں شوہازگ ءَ اتاں۔ من وتی راستیں دست وتی پیشانیگ ءَ جنان گوشت، او منی سر بات، اے سبی ءُ کلات نہ، بلکیں سین فرانسسکو انت۔ انچو کہ مئے راہدربر ءَ گوشتگ ات، آ پہل چوشیں ہم کرگینے نہ ات۔ 937 ءَ آ سہردپیں زریں رنگ ءِ پول سین فرانسسکو شہر ءِ مزنی ءِ سوب ءَ نوکیں روڈے جوڑ کنگ ءِ ہاترا بندگ بیتگ ات۔ انچو کہ آ پہل ءِ یک کشے ءَ بلاہیں پراہیں مزن دگی مین روڈ ات ءُ دومی نیمگ ءَ مردمانی رو آ ءِ ہاترا پیمنٹے ہم گیشینگ بیتگ، گڑا ما دراہ ہمے پیمنٹ ءِ سرا روان بیتیں۔ مئے دومی نیمگ ءَ ہمے پول ءِ سرا ہر وڑ ءُ رنگ ءِ گاڑی روان اتنت ءُ مئے نزیک ءَ چہ دگہ انگریز لہتے پادان ءُ لہتے سائیکلانی سرا روان اتنت۔ ما ہم ہمیشانی ہمراہ روان روان تاں پہل ءِ دومی نیمگ ءَ سر بیتیں۔ ہما کساں کہ زیات نزور اتنت، آ چہ اے راہ ءِ دراجی ءَ شر دم برتنت۔ دیمترا ما ہمے شاہ ءِ دگہ دروشمانی گندگ ءَ سر گپتیں ءُ مئے سواری ءَ اودے نامداریں سواری بزاں کیبل کار۔ مئے راہدربر ءَ گوشت کہ کیبل کارز 1873 ءَ آ شہر ءِ تہا پبلک ٹرانسپورٹ ءِ ہاترا اولی رند ءَ آرگ بیتگ انت۔ مروچاں مہلوک ءِ ٹرانسپورٹیشن ءَ ابید تر ءُ تابی مردماں ترینگ ءِ دوستریں ءُ وشتریں سواری گوشگ بنت۔ کیبل کار سین فرانسسکو ءِ برز ءُ جہلیں دگانی سرا پہ جوانی روان ات، تاں ایشی ءَ مارا لومبارڈ اسٹریٹ ءَ سر کت۔ پرچہ کہ اے شہر کوہ ءُ ڈلانی سرا آباد انت، ہمے واستا اود ءِ گیشتر دگ ءُ کشک برز ءُ جہل گندگ ءَ کاینت۔ منی دیستگیں درستیں دگاں چہ جتائیں دگ لومبارڈ اسٹریٹ ات۔ اے دمگ چو انگریزی ءِ آب ایس ءِ پیما چپ ءُ چوٹ ات ءُ ایشی ءِ دوئیں نیمگانی وڑ وڑیں ءُ رنگ رنگیں درچک ءُ پل براہداری ءَ وتی مٹ وت اتنت۔ اے دمک ءِ ڈولداری ءِ دگہ سوب ایش ات کہ آئی ءِ دیم پہ دیما یک برزگے ات ءُ ہمے برزگ ءِ سرا وہدے کسے اوشتاتگ ات، گڑا آئی ءَ شہر ءِ مزنیں بہرے گندگ ءَ ابید درپشناکیں زر ءِ آپ ءُ ہمیشانی سرا یدار ءُ میلانی روگ ءُ آیگ کہ برجاہ ات، ہمیشانی ندارگے کت کتگ ات۔ اودا برزی نیمگ ءَ پچیں آزمان، نیاما نیلبومیں زر ءُ پدا دیم پہ دیما روچ ءِ برانزانی کپگ ءَ چہ بنی آدم چو سیاہیں ساہگ ءَ گندگ آیگ ءَ اتنت۔ چہ دیر ءَ انچو گندگ آیگ ءَ ات، گوشے نیلیں آزمان چو اسپیتیں کاگدے ات ءُ پدا یدار ءُ میلانی آچار ءُ بنی آدمانی سیاہیں ساہگ چو قلم ءِ پیما آئی ءِ سرا سران وتی کسہاں نویسگ ءَ ات۔ پدا روزرد ءِ وہدا آزمان ءَ بالی مرگ ہلہان چو گوادر ءِ بیگاہانی من ءَ ترانگاں دئیگ ءَ اتنت۔ تیاب ءِ مست و ہلاہوشیں گورمانی نیاما یک زمینی ٹکرے چو مزنیں میلے ءِ پیما گندگ آہگا ات۔ بلے رند ترا مئے راہ دربرا گوشت کہ آ میلے نہ انت، بلکیں زروانے کہ چہ الکاٹراز آئی لینڈ ءِ ناما زانگ بیت و مئے دیم ءِ منزل ہمیش ات۔ وتی قدرتی دروشما تامری ندارگے گندگ آیوکیں آ زروان کہ چاریں نیمگاں پیسفک اوشین ءِ گورمانی باہوٹ ات، بلے پہ کسے ءَ اے زانگ ابکہی گپے بیت کہ آ وش دروشمیں جاہ یک بیمناکیں راجدپترے ءِ واہند ات۔ گوں مزنیں یداری ءَ 20 یا 30 منٹ ءِ تہا ما الکاٹراز ءَ سر بوتیں۔ چہ دیر ءَ میلے گندگ ءَ آیوکیں آ زروان نزیک ءَ ہمینچو کہ ڈولدار ات، ہمینچو بیمناک ہم۔ گوشگ بیت کہ آدگہ دور ءَ اے زروان ءِ نیمگ ءَ مہلوک ءَ چارت ہم نہ کتگ، پرچا کہ اے ہما جاہ بیتگ کہ اودا ڈیھ ءِ مستریں مجرم زندانی کنگ بیتگ انت، لہتے پاہو دیگ بیتگ انت و لہتے سرجمیں زند تہنا تیاب ءِ گورمانی توار اشکتگ، بلے زندمان ءَ پدا ڈنی دنیا ءِ وشی نہ دیستگ انت۔ ہمیش بیتگ پیش ءِ الکاٹراز، بلے مروچاں تر و تابیانی دلگوش ءِ بنجاہ ات۔ اے زروان ءِ نیام ءَ یک مزنیں ماڑی است ات، چہ تہا روگ ءَ ساری ایشی ءِ ڈنی نیمگ ءِ دیوار ءِ سرا نبشتہ ات کہ 1868 ءَ چہ 933 ءَ آ زروان امریکی ڈپارٹمنٹ آف جسٹس ءِ دست چیر ءَ فوجی جیل ءِ ردا کارمرز بیتگ۔ پدا 933 ءَ بگر داں 972 ءَ اے جاہ ملک ءِ ہترناک تریں، مردم کشیں و ناشریں قیدیانی زندان ءِ ہاترا کارمرز کنگ بیتگ۔ پدا 972 ءَ چہ اے جاہ golden get national recreation area ءِ تہا ہوار کنگ بیتگ و چہ ہما وہد ءَ اے جاہ پہ تر و تابیانی ہاترا میوزیم ءِ پیما پچ کنگ بیتگ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔